سلام كبرات تخاتلتي نحجي بستدلو زيناتات بعل مزي ميديا إثيوبيا نحلتات تجري ملكيتو زوج حدش وسانه دكتور دبرتسين بزعبة حجين اب تجري زوفر زلو حيلتات زتفل على كلاتن بزعبة أبي أحمد ذهب مجلسي اب كل العفار زقات أما فتسامه مقله نفاريت مئتوا اب سودان تطابق سبعو مسلات ايد زقون رص حقك الا محتاتهم بريزيدنت دو افريقيا بزعبة زلو النعبي ذهب مجلسن كال انزدسس كخونيو ابزا channel دمان اي وتر تخاتلتنا مخان سبسكرايب كتقبرو بخبري يعدمكم ابز حلفك قرب معلتات بعل سلطان ميديا إثيوبيا نحنتي اديس ستاندرد تبال فلت معكن بس كناي تجري كونتات دحرم اقادو حجون كان ممرحيتات تبع المزوص اي زخيد زخونه يخون اكل كاقاد مخانو قليصو بعل مز ميديا إثيوبيا اب تحجاوص وزل مغلص خا نتي وتهدراوج انفرنا تجري زخونه حيلتات مكلخال تجري بزبل شمزنه طفزل حيلي كمتي بارلما إثيوبيا زاوجو حوحات قبر شبراوي وكاب زبل مغلص وصاي نحيلتات تجري بحيلتات مكلخال تجري يلزصوع خونه يخون معكن كاب إثيوبيا كقد مخانو افليت لا ازي ناي منغست إثيوبيا ناي ميديا بعل مزي اب تحجاوص وزل مغلصي هن بعل نيويورك تايمز بي بي سي رويترز زامسل عالم لخويان معكنا زينا صقع حيزن صبصاب زرغحن الى دحر مخصص ابز حجي اوان زخونه يخون وغن كابتي ببارلما إثيوبيا زتوسنه وصاي اب تግራይ نزركبو حيلتات مكلخال تግራይ الى زصوع كقد مخانو افليت لا كم ذكر اتياب زحلفه قربه معلتات زتاقده اديس ستاندرد زبال معكن كاب حقتات اتناي ميديا بعل سطان وصاي نحو حد زنقد مغلصታት አውጽዩኩም ድማ ንሕወሓት ከምቲ ፓርላማ ዘበሎ ገብረ ሽበራው መባል ኣብዩ በመባልዩ ነቲ ማዕከን ከም ዘኣጎደ ዘፍለጠ እዚ ይኹን እምበር ብደረጃ ዓለም ኣብ መጥበቕና ጻፍ ፕረስ ዘነጥፉ ወገናት እዚ መንግስቲ ኢትዮጵያ ኣብ ልዕሊ ማዕከና ዜና ዝውሰድ ዘሎ ስጉምቲ ዘለዎም ተቃውሞ ኣስሚዖም ኣለዉ بقدمي منيستر أبي أحمد زمرح منجست إثيوبيا عبز زحلف قرب معلتات كاب كلهم كلاتنا إثيوبيا زتواصل حيلتات نبتمس حيلتات تجري زواجول زلو جنبارات زعرة خوينو درخ أكاب سيداما أورومون زموت حيلتات نب جنبارات يخدو كم زلو يزغلاص حجق نظام الكتب بريزيدنت منجست تجري دكتور دبرتسين جبر ميكائيل مشيتيل ترونفول زبال نرويجا وتمارا مارك يرواب زل ركب أبي أحمد سلف بالسجنان سلطانهم كانوا حم أنتي نحيلتات أورومان سيدامان يوم كدحنوهم أمس يوم زلو اتم بروفيشنال سراويت فدرال اندحر كواغونا زي كالو كميجي رميم ملشان بوليسن كواغونا أبي أحمد سلف بالسجنان حزب كموت يوم زقدد زلو بموتنا حزبي أي قدسن يوم اتونكو زقدسلو أب سلطان مقص عليو مستقبر شبراو زبلوه منقص تجراي كزاتو يخا توسخي كبيت سعرتن موتن كقاتم كومدما حيلتات تجراي مولو بملو كوقواصاصور يمزدلي زلو بمبال دكتور دبرتسين بزعبتهم حجي بأبي أحمد زمرح منقستي أختيتو ومزلو ناي استفلالي كللات حيلتات ملكيتو مغلص زهابه مع كان زينا رويترز كامستحجي زلو مختات كالوت كللات إثيوبيا عملكيتا زرغي حتى بزل صبصب ابز اوان كاب سيداما اورومون دوبن زتواصو حيلتات درو ناب جنبارات عارضهم كم زلو تفليت كم زلو كتحبرن كلا بوغن تግራይ دما بفيديو بستسنيه صبصب بشحات زقصر من اسيات تግራይ نا معلم معسكرات كوحزيم زرايو بريزيدنت تግራይ دكتور دبرتسين كان مع كان زينا رويترز ابزهاب مغلصي حيلتاتهم وررتي كاميرا تግራይ كيتصرغو طاطاو كم زيبلو يافليتو كما قصلتا نايتي بأبي أحمد زمرح منقست فدرال زقبر زلو حيلتاتنا أورومو سيدامان دوبن ناب تግራይ متصقع زبل مدب نحيلتات أورومو بمنقد عفار جيرو ناب تግራይ كتصقع عبزفتنلو حادث فتصام أقاطيمو كم زلو تقليصو نسوخا حيلتات تግራይ نتوم ناب تግራይ كتصقعو زنقاسقاسو زنبرو حيلتات أورومو نمتقع كابتي ابزوق زخونو وغن زي صنحم ناي عفار سبسلطان فقات كم زحاتتو جن اتفقات بقله مس أبي أحمد زوقونو سبسلطان عفار كم استنصقه بدحرزي بزتخفت قچت كا كلتي وغان كسارة زسعبه فوكس قجت كم استقبره حيلتات تግራይ يالو نزبال ناي عفار بوتا اب تحت قصرهم كم زأتوي تقليصو بدحرز دما اتوم ابتخبب عارضهم زنبرو حيلتات أورومو بليت التخص تخافيتلهم وقعاتن هيوتهم زسانن مسكونو بزحات كاباتهم نت معسكر قديفهم كخودو انكلو قال دما بتن زمصولن اوتوبوسات يملسو كم زلو تقليص يزركب كم زفلت كل العفار كساب حجي ابزو كينات زخونو وغان كي حازت كتغعز صنحت كوينا ابز اوان كا اتكوينات مريتا
ከይካየዱን ኣብ ጻዕሪ ከም እትርከብ ይዝገላጽ ካልእ ምሳብ ትግራይ ዘሎ ኩነታት ብዝተሓዝ ድማ ዘሎ ኩናት ካብ ዝጅምራት ሒዙ ንመጀመርታ እዋን ናብ መቐለ ናይ ውድብ ምግቢ ዓለም ዝኾና ነፈርቲ ኣትየን ከም ዘለዋ ተፈሊጡ እተን ሰብኣዊ ረድኤት ዝጸዓና ነፈርቲ ካብ ኣዲስ ኣበባ ዝተበገሳ ናይቲ ኣካል ውድብ ሕብራት ሃገራት ዝኾነ ውድብ ምግቢ ዓለም ዝኾና ነፈርቲ ካብ መንግስቲ ኢትዮጵያ ፍቃድ ድሕሪ ምርካብን ኣብ ኣዲስ ኣበባ መፍታሽ ተገይርለን ናብ ትግራይ ከኣትዋ ዝተፈቕደለን ከም ዝኾና ተገሊጹሎ ኣብ ሱዳን ዝርከባ ናይ ደቂ ኣንስትዮ ማሕበራትን ናይ ሰብኣዊ መሰላት ምጥባቕ ማሕበራትን ኣብታ ሃገር ኣብ ቅዋም ዝርከብ ሓደ ሰብ እንድሕር ስርቂ ፈጺሙ ኢዱ ክቁረጽ ዝብል ሕጊ ክእለ ጻውዒት ኣቕሪቦም እዞም ተጣበቕቲ ሰብኣዊ መሰላት ነቲ ኣብ ሕግታት እቲ ሃገር ዘሎ ካብ ናይ እምነት ምስልምና ሕግታት ዝተወስደ ስርቂ ዝፍጽም ኢዱ ክቁረጽ ዝእዝዝ ሕጊ ተኣልዩ ብኻልእ ማእሰርትን ነዋታዊ መቕጻዕትን ዝእዝዝ ሕጊ ክቕየር እዮም ጸዊዖም ዘለዉ እዚ ሕጂ ቀሪቡ ዘሎ ጻውዒት ነቲ ኣብ ዝሓለፈ ወርሒ 6 ዕለት 23 ኢዱ ክቁረጽ ዝተፈረደ 38,000 ፓውንድ ናይ ሱዳንን ሓንቲ ሞባይልን ዝሰረቀ ውልቀ ሰብ ድሕሪ ዝተዋሃበ ፍርዲ ኮይኑ ብዙሓት ተጣበቕቲ ሰብኣዊ መሰላት ከኣቲ ፍርዲ ጠቕሊሉ ክእለዮም ዝሓቱ ዘለዉ ኣብ ሱዳን ናይ እምነት ምስልምና ሕግታት ንመጀመርታ ግዜ ኣብ ቅዋም ዝኣተወሉ ኣብ ግዜ መሪሕነት ጃዕፈር አልኒሜሪ ኮይኑ ብድሕሪኡ ድማ ብዑመር አልበሽር ተጠናኺሩ ከም ዝቐጸለ ይዝግላጽ ጓሉን ኣምባሳደር ኣፍጋኒስታን ኣብ ፓኪስታን መንነቶም ብዘይ ተፈልጦ ሰባት ተጨውያ ከም ዝነበረት ሰበስልጣናት ሃገር ኣፍሊጦም ጓሉ ነታ ኣምባሳደር ዝኾነት ሲልሲላ ኣልኺል ትማል ዓረቢ ኣብ ርእሰ ከተማ ፓኪስታን ኢስላማባድ ንገዛኣት ትጓዓዘሉ ኣብ ዝነበረት መንገዲያ ንነዊሕ ሰዓታት ተጨውያ ጸኒሓ ሚኒስተር ጉዳያት ወጻኢ ኣፍጋኒስታን ጓልቲ ኣምባሳደር ምስ ተጨውያት ኣብ ሓደ ገዛ ተዓጽያ ትሳቀ ከም ዝነበረት ይገሊጹ ሰበስልጣን ፓኪስታን ድማ እታ ጓል 20 ዓመት ዝኾነት ሲልሲላ ኣልኺል ዕጡቃት ናብታ ንሳ እትዝውራ ዝነበረት መኪና ኣትዮም ከም ዘጋፍዕዋ ይዛረቡ እታ ጓሉ ነታ ኣምባሳደር ምስተሰደደት ድማ ናብ ሆስፒታል ተወሲዳ ሕክምናዊ ረድኤት ተገይርላ ኣሎ ኣምባሳደር ነጂብ ኣልኺል ነቲ ተግባር ሰብኣዊ ኢሉ ዝኾነኖ ኮይኑ ጓሉ ሕጂ ኣብ ድሓን ኩነታት ከም እትርከብ እውን ገሊጹ ሚኒስተር ጉዳያት ወጻኢ ኣፍጋኒስታን በቲ ተግባር ዝተሰምዐ ሻቁለት ብምግላጽ ፓኪስታን ንውሕስነት ዲፕሎማስያታትን ስድርኦምን ብዕቱብ ከም እትሰርሕ ክረጋገጽ ከም ዘለዎ ሓቢሩሎ ቀዳማይ ሚኒስተር ፓኪስታን ከኣቶም ነዚ ተግባር ዝፈጸሙ ዛጌት መንነቶም ዘይተፈልጡ ሰባት ብቁልጡፍ ኣብ ትሕቲ ቀይዲ ክውዕሉ ከም ዝኣዘዘ ሚኒስተር ውሽጣዊ ጉዳያት እቲ ሃገር ኣፍሊጡሎ ከም ዝፍለጥ ርክብ ዘን ክልተ ሃገራት ኣብዚ እዋን እናሓርፈፈ ይመጽእ ከም ዘሎ ይዝግላጽ ኣብ ደቡብ ኣፍሪቃ ዝተወልዐ ናዕቢ ኣብዚ እዋን ንቆጠባ እቲ ሃገር እውን ክሃሲ ጀሚሩሉ ኣብ ዘሎ ግዜ ፕሬዚደንት ደቡብ ኣፍሪቃ ሲሪል ራማፎሳ እቲ ነቲ ሃገር ኣሸጊሩ ዘሎ ናዕቢ ኣቐዲሙ ዝተወደበ ብምባል ኣንጻር ዲሞክራሲ ዝተገብረ መጥቃዕቲ ከም ዝኾነ ገሊጹ ፕሬዚደንት እቲ ሃገር ነበር ጃኮብ ዙማ ኣብ ትሕቲ ቀይዲ ምስ ኣተወ ደገፍቲ እቲ ፕሬዚደንት ነቲ ኣብቲ ሃገር ከቢድ ዕንወት ዝኸተለ ናዕቢ ዝጀመሩ ኮይኖም ገበነኛታት ድማ ነቲ ዕድል ተጠቂሞም ኣብ መፍራስን ምስራቅን ተዋፊሮም ከም ዘለዉ ይዝግላጽ ክሳብ ሕጂ ተገይሩ ብዘሎ መጽናዕቲ ከዓ ኣብ ክዋዚለ ንታል ትበሃል ገዝኣት ጥራይ ኣስታት $1 ቢልዮን ዝግመት ንብረት ከም ዝተሰርቀን ብውሕዱ 800 ሸቋት ዝምታ ከም ዝተኻየደሎም ተገሊጹ ፕሬዚደንት ደቡብ ኣፍሪቃ ሲሪል ራማፎሳ ሕንበቲ ዝናዕቢ ኣብ ዝኾነት ገዝኣት ክዋዚሉ ናታል ኣብ ዘካየደ ዑደት ኩሎም እዞም ሕጂ ዘጋጥሙ ዘለዉ ፍጻመታት ህውከት ብጎስጓስ ዝተፈጸሙ እዮም ነዚ ዝወደቡን ዝተሓባበሩን ሰባት ድማ ነይሮም እዮም ክብል ክስታት ኣቕሪቡሎ نحجز تدالو الزيناتات ازينيرو بكالك سب نرغب سلام نعخم